هلو ابا هي ڪنڊيرا ڪونه وٺي ڇو؟ ڪي مجيري کي ڇا کي وٺي ڪريون ڪي ڀينڊي کي سٺي ٿئي ڪونه ڪي. ڀينڊي ڪونه ٿي ٻني خراب ٿي پئي نه. ڪي ڀينڊي کي آئي ڪانه هن ۾ ڇا چونڊيون. بابا ٿوري گهڻي نڪري پئي تون ٻني تي ٺاهه. هائو مجيري کي چونڊيون ٿا. هي گڏ ٻڏ ڪڍو ڪيسين آئون کاري پاڻي اوهان کي ٽوئل لڳائي ٿو ڏيان. ڪي مجيري کاري پاڻي ۾ ڪي ٻني ٿيندي ڪانه. بابا مٺو نه هوندو پوء زميندار اوهان کي ڪٿان ڏيندو. ڪي مجيري اڳي حاضر ڪي حاضر. پوء ٽانڪي گهرائي ڏيان پاڻي جي ڀلا وينجهڙ مينجهڙ جي لاء ڪو ڀينڊين جي لاء ڀلا نه هوندو پاڻي آئون ڪٿان ڏيان. پوء ڪي کاتي ۾ ڪي نه لکجان ڪي. بابا کانتي ۾ ته لکبو نه. ڪي مجيري پوء ڪيئن ٿيندو. پوء زمينداري کٽي ويندو جو کانتي ۾ نه لکندو ته. ٺيڪ آ مجيري کي چونڊيون ٿا اڄ ڪي جيڪي هن ۾ ڪي ڪي داڻا داڻا آهن مجيري کي چونڊيون ٿا. بابا من ڪلو کن ته چونڊيو ڀلا. ها ٺيڪ آ مجيري کي چونڊيون. اهو سامان ته گهر جو نڪري. ڪجهه وڏيري يا سگريٽ ته ڪي ٿيئر ڀلا. ٺيڪ آ مجيري کي وڃو چونڊيون ٿا اسان کي. ٻار ڪي اچن پيا ڪي ها ٻار ڪي اچن پيا ڪي ڪي جلسا ٻار اچن پيا ڪي روڊ کي سماري ڪي ويا آهن ڪي تون به شروع ٿي نه ڪي روڊ سماري ويا آهن اچن پيا ڪي ڪجهه تون به شروع ٿي ها ڪي چونڊيان ٿو ڪي روڊ سماري ڪي ويا آهن ڪي روڊ سماري ويا آهن اچن پيا ڪي قضيو ڪي ٿي ويو ڪي بابا قضيو ٿي ويو قضيي ۾ زميندار ٻڌل ڪونهي زميندار کي پئسو کپي. ها بابا ڪي وڃون ٿا حاضر ڪي حاضر. ناظرين اچو ته اوهان کي ڏيکاريون ٿا هتي جي هارين سان ڪيڏو ظلم ٿي رهيو آهي. السلام عليڪم سر. مجيري کي خوش آهيو ڪي خير؟ ڪرم آهي الله جو سر توهان ٻڌايو. ڪي دعا لڳي پئي آهي ڪي شڪر آهي ڪي. ڇا ويٺا ڪريو هتي؟ ڪي ڪانڊيرا کي مجيري چئي آهي ڪي ڪڍي ڇڏجو. ڪانڊرا هتان ته هي ڀينڊي به ڪونه ڪانڊرا. ڪي آهي ڪونه ڪي مجيري کي دٻ به پئي گهريان سهن ڪونه ٿا ڪي پئسو مجيري ته آهي ڪونه. هتي اسان جي ٿي باهه جو لاهي پيو هاڻي ڪيڏانهن وڃون ڪي پاڻي به ڪانه ڪا. هن ايڪڙ مان گهڻي ڀينڊي نڪرندي؟ ڪارو آهي ڪي منهن کي کيري جا پئسا به ڪي گلي ۾ پئجي ويا آهن ڪي دوا جا پئسا به ڪي گلي ۾ پئجي هليا. اڇا معنيٰ توهان سان مجيري ظلم ڪريو ويٺو آهي. نه ظلم ڪونه ڪو مجيري جو ڏوهه به ڪونه مجيري ماڻهو کي ڀلو آهي ڪي. ڀلو آهي پوء هٿن سان ڪانڊرا ويٺو پٽين. ڪي هو ڪي ڏانٽو ڪي گهر رهجي ويو هليو هاڻي مجيري چئي ويو ڪي ڪڍو ڪي. پوء هي سڄي ايڪڙ مان ڏانٽي سان. نه نه ڪي ٻاهر ڪي ويا آهن ڪي روڊ ساماري. اڇا. ڪي قضيو ٿي ويو ڪي هتي ڪي شادي ٿي هئي اڳي پوء ڪي مبارڪون ڏيڻ ويا آهن پوء اسان جو جيڪو آهي نه شگن جو جيڪو سنڊو هو شگن جو جيڪو سنڊو هو ان جي سالي هئي ان جو ڀاء گذاري ويو هليو. پوء انهن جي ڪي ويا آهن اڄ ڪي هو ست سنگ به ٿيندو اتي ڪي ڀڄن ٻڄن ڳائيندا. پوء ته هٿن سان جيڪو آهي ڪانڊرا پٽيندا. نه ڪي ڏانٽو کڻي ايندس ڪي صبح جو هاڻي شام ٿي وئي آهي ڪي ڀينڊي به ڪونهي ڪو هن ۾. اڇا هن مان پوري ايڪڙ مان ڀينڊي گهڻي نڪتي آهي؟ اهو تقريبن 3-4 ڪلو نڪتي هوندي. اڇا 3-4 ڪلو ان مان توهان وڏيري کي گهڻا ڏنا؟ ڪي ڇا ڏيون ڪي ان مان اسان کي ڪي ڏيندي ئي ڦڪائي ٿي ٿئي. اڇا پوء توهان هينئر ڇا ٿا ڪريو؟ هينئر هاڻي ڪانڊيرا ڪڍون ٿا ڪي پاڻي ڪي آهي ڪونه ڪو هاڻي ويٺا آهيون ڪي. مان ائين ڪونه ٿو چوان معنيٰ توهان جي ايڪڙ پوري مان 4 ڪلو ڀينڊي نڪتي آهي ته پوء توهان جو گهر ڪيئن ٿو هلي؟ بس ڪي هاڻي ڇا ڪريون ڪي ويٺا آهيون ڪي هاڻي زميندار جو پاسو ڪونه ٿا ڇڏيون ٻيو ڪي دوا ٻوا پيئون ٿا ڪي ڪي شام جو ڪي دوا به وٺڻي آهي ڪي. دوا پيتي آهي توهان اڳ ۾؟ دوا ڪي روز ٿا پيئون ڪي. اثر ڪونه ٿي پئسو ڪي هجي نه هجي. اڇا گانو وانو ڪو اچي ٿو توهان کي؟ گانو ڪي ڇڏيو ڪي گانو ڪي ڇڏيو ڪي اسان کي گانا بانا ڪي وسري ويا آهن ڪي جهڪ ڪي جهوريو بيٺي آهي ڪي.